الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشية عملت ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. সম্মানিত হাজিরিন, নামাজ পড়া যেরকম ওয়াজিব ছিল, খুতবা শোনাটা ওয়াজিব। দয়া করে 5 মিনিট দেরি করেন, খুব সময় নেব না, খুব তাড়াতাড়ি পড়া হবে ইনশাআল্লাহ। আল্লাহু আকবার আল্লাহু আকবার লা ইলাহা ইল্লাল্লাহ আল্লাহু আকবার আল্লাহু আকবার ওয়ালিল্লাহিল হামদ। আলহামদুলিল্লাহিল মুনঈমিল মুহসিনিদ দায়্যান জিল ফজলি ওয়াল জুদি ওয়াল ইহসান জিল কারামি ওয়াল মাগফিরাতি ওয়াল ইমতিনান। আল্লাহু আকবার আল্লাহু আকবার লা ইলাহা ইল্লাল্লাহ আল্লাহু আকবার আল্লাহু আকবার ওয়ালিল্লাহিল হামদ। ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله الذي أرسل حين شاء الكفر البلدان صلى الله عليه وعلى آله وأصحابه إلى مناعا ثمرات وطاعات بالملاول. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم العيد الله عليكم فيه عوايد الإحسان ورجاء نيل الدرجات والأفعال والغفران. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. وقد قال رسول الله صلى الله عليه وسلم إن لكم عيدا وهذا عيدنا. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. وقال رسول الله صلى الله عليه وسلم فإذا كان يوم عيدهم يعني يوم فطرهم بها بهم ملائكتي فقال يا ملائكتي ما جزاء عاجل وقطع عمله. قالوا ربنا جزاؤه أن يوفى أجره. قال ملائكة عيد وأيمان قعدوا فريدة عليه ثم خرجوا يعجوا إلى الدوام وعزة وجلال وكرم ونوار ثقات ومكان لا عذرنا. فقالوا يرجي قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنة. قال فيرجن مغفرة لهم. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. وهذا الذي ذكر في ذلك اليوم كان فضله. أما بعد فأحكمه من صدقة الفطر والصلاة والخطبة قد كتبنا في كتلات التي قبلهم على البقية المصالات فنذكروهم مع العام. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. أول قال عليه الصلاة والسلام من صام رمضان إيمانا ثم أتبعه 6 من شوال كان كصيام الدهر. الثانية قال النبي صلى الله عليه وسلم يكبر عيني عداد الخطبة يقصير التقدير وخطبة العيدين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله أستعين وأستغفر ونعوذ بالله من شرور أنفسنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد من يصيم فإنه لا يضر نفسه ولا يضر الله شيئا الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه ذريته الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد قال النبي صلى الله عليه وسلم ارحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله ما رستاكم أحياء والعثمان وأقنعهم علي فاطمة سيدة النساء أهل الجنة والحسين الحسين سيد الشباب أهل الجنة وحمزة أسد الله أسد الرسول اللهم اغفر للعباس والدي مغفرة ظاهرة باطنة لا تغادر ذنب الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضهم الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد وخير أمتي قال ثم الذين يلون ثم الذين يلون سلطان جل الله في الأرض ونحن سلطان الله في الأرض منعنا الله الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني يذكركم واشكروني ولا تكفرون الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد সম্মানিত উপস্থিতি আজকের খুতবায় আরেকটি মাসালা বলা হয়েছে সেটা হলো একটি হাদিস রয়েছে যে ব্যক্তি শাওয়াল মাসের 6টি রোজা রাখছে সে যেন সারা বছর রোজা রাখবে আমরা চেষ্টা করব অন্তত পক্ষে 6টি শাওয়ালের 6টি রোজা রাখবো একাধারেও রাখা যাবে ভেঙে ভেঙেও রাখা যাবে এই মাসের মধ্যে রাখলেই হবে ইনশাআল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদেরকে আমল করার তৌফিক দান করেন আমরা সূরাতুল ফাতিহা এবং সূরা কাফিরুন কুল হু ফালাক নাস এবং একবার দুরূদ শরীফ পাঠ করি আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম বিসমিল্লাহির রহমানির রহিম আলহামদুলিল্লাহ